بحث دادگاهی دو صاحبکار بر سر قطعه زمین حدود 300 نفر تاجران را نگران کرده است. اکثر این تاجران در گذرگاه زیرزمینی شاهراه خوجند غفورов مغازه و دکانها دارند و بیش از یک سال باز با مشکلی ها روبرو می شوند. Я работаю уже здесь 5 лет. Когда у нас все было хорошо до постройки Сугдиона. Ман инҷо 5 сол боз кор мекунам ва то сохтмони бинои маркази тиҷоратии Сугдиён ягон мушкиле надоштем. Вақте онҳо корҳои сохтмониро шурӯъ карданд, боми мағозаи мо чакиданро оғоз кард. Бинед, то ҳол вайронии таъмири болои мағоза дида мешавад ва барои дубора таъмир кардан имкон намеёбем. Не хватает времени, да, чтобы сделать мне здесь ремонт. Мне светой мекушан азобруз ба инҷа тори баяш нест ку. Сани мен хел болоғои гирифтаги биданки шабодаҳо сахт мебиёд, шамол ки паланго мебиёд. Биштар нағз буд, инҷая шамолпанак будем, вақте ки криша вай буд. Инҷанда об умуман ҳичи намегузашт. Sonra emin kirişe gittim, ben ince şamolu var, şurada vakti borunu baktı, çakara ben ince dur obufamamı istedim. این گذرگاه زیرزمینی که راسته و دکانهای زیاد دارد سال 2015 گشوده شده است. حکومت ناحیه باباجان غفورov نیز اول این قطعه زمین را به مالک گذرگاه دلیر کریموف طبق قرار مخصوص جدا میکند. ولی بعد 5 سال یک قسمت این زمین را حکومت دوباره به نفر دیگر میدهد و صاحبکار به دادگاه ناحیه شکایت برده قرار حکومت را بیکار میسازد. جانب دیگری بحث به دادگاه ولایتی دعوا میبرد. پول مهاجرتی فرزندم که ساختم. اگر سودها با عادلانه با عاقلانه کار میکردم، همین 15 سالی فرزندم مهنتی فرزندم برباد نمیدادم. این کارهایی که حاضر کردم سودی ولایتی آروی ناعادلانه کار کردم، چونکه سودی اول دیده مهنت سودی اول میکنه، رفته دیده با چشم خود سودی سیاحی گذرانده، خلاصه خود رو برآورده. از سودی ولایت در یک جا میشینن، یک میبینن یک تا ویرگول یا یگان چیز به تکنیکی اشیبکا گفته ویران میکنن. رهبر بازار سوغدیان میگوید بحث بر سر 952 متر کوادرات قطعه زمین می رود که با پیشنهاد و قرار حکومت آن را صاحب گشتند. سال 2020 در نزدیکی برآمدگاه گذرگاه مالکان بازار سوغدیان بینای نوی مرکز تجارت بنیاد کردند و یک قسمتی بالای گذرگاه را دوباره بازسازی نمودند. مقامات اجرایی حاکمیت دولتی ناحیه باباجان غفورov با این قرار جمعیت ما را عهدهدار نبود که ما این موضوع را آباد و زیبا نماییم. این با آن مقصد بود که ابیکت مرکز تجارت سوغدیان که از جانب ما از جانب جمعیت دارای مساحتش محدود مرکز تجارت سوغدیان ساخته شده بود، همچون انشاءات جشنی برای خود داخل شده بود و برای افتتاح آن باید که جناب عالی پرزیدنت مملکت محترم امامعلی رحمان تشریف می آورد. در همین حال مالک گذرگاه زیرزمینی به آن ناراضی است که آبادکاری یک قسمتی بالای گذرگاه باعث زیان زیاد دیدنی آنها شده است. با آن دعوا دارند که در نتیجه این بازسازی تجهیزات برقرسان، بالاپوش دو برآمدگاه و بتانهای محافظتی ویران شده، هنگام باریدن برف و باران به داخل دکانهایشان نیز آب جاری می شود. خیلی جشن گذشت، مهمانو برفتند، ترانسفورماتور یکونم سال ایستین جاشته نمیماند. همون بالاپوشش کندن، جاش آورده نمیشناند که صاحبکارا خنک در انداز و در وقتی فرآمدن برف و باران غیجیده میافتد. برای بخطری آدمان برای پستی و نافتیدن و شبکه هم یاردم میرسون که برای نافتیدن. همین کارهای از طرف میرزا بهادرov میرزا بختیار برده شد که من تا حال یکونم سال ایستیم همه صاحبکارا بسویت و سرسان گشتند. ما موقتا از من این
маркази Мадина свет гирифтем, валҳова хайли лимитошон ба намерасад, гарм мешад, трансформаторшон мекушанд то хунук шуданаша 1 соат 2 соат бодар мегиронанд. Ҳамин хел ҳолатҳо шудааст, чунки ин гузаргоҳи зеризаминӣ бесвет намешад. ин даъворо ҷониби дигар эътироф намекунад. тоҷирони гузаргоҳи зеризаминӣ мегӯянд ин раванд боис ба афсурдагии онҳо шудааст ва фаъолияти минбаъдашонро зери суол бурдааст. کجا میریم مجبور همینجا کو وای باشم من مویل کس قطعه برفتم ما کو کیلی نام سلام رو ماشون همیچنده مجبور کو یک جو اونده یک جو اسمو کو حرکت کنتم با نقصر بود افطر بیم بالا کارما bütün aile neme rızgarımın hamı va apştiri mağaza diye ka mince çıxıl va minus va şram muhavem ziyani kala ma aban qaz giftegi من بانک هر سال کار میکنه نه جو عمیق نیست حاضر جو کوی هم آسانه حاضر قیمت دیگه جو همش قیمت بابا چه نمیتونی خیلی بابا تا یک جوی میوید تو بابای حاضر باید پولی نخت خب بابا طوری نمیدونه چون که اینجا دیگه جو بابا الان دیگه خیلی میشید کلینت گفتم با قیم خیلی اینجا با ما حرکت میکنیم که سودا کنیم با کمتر ارزان میکنیم همین خریدارو با میوید گفتمونه همین خیلی қонунгузории тоҷикистон додани як қитъаи заминро ба ду ашхоси ҷудогона манъ кардааст ва даъвои соҳибкорон низ бар сари ҳамин аст. масъалае ки аз зинаи болои додгоҳӣ ҳалли одилонаро тақозо дорад. радиои озодӣ низ тибқи як дархост аз раиси додгоҳи вилоят тақозои рӯшанӣ андохтан ба ин масъала карда буд, вале Бахтиёр Оқилзода раиси ин ниҳод дар ҷавоб навиштааст ки барои ҷавоб додан муваззаф нестанд. мурофиаи додгоҳӣ идома дорад. фарзон муҳаммадӣ, Радиои Озодӣ, ноҳияи Бобоҷон Ғафуров.